ڄاݨدے ہو، ݙیکھ گھدا نے، میں کتنی شہزادی کونین دی عظمت پیش کیتی، زندگی دراز ہووے۔ تھا وہ بھی غنی جس نے بس نام خریدا ہے، اس بی بی نے دولت سے اسلام خریدا ہے۔ زندگی ہووے یار، زندگی ہووے، میں بسم اللہ کر سکدا۔ شعر تمہارا۔ میں نوکر ہاں بابا، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ میں نوکر ہاں، زندگی دراز ہووے۔ وارث راز۔ تھا وہ بھی غنی جس نے بس نام خریدا ہے، اس بی بی نے دولت سے اسلام خریدا ہے۔ تھا وہ بھی غنی جس نے بس نام خریدا ہے، اس بی بی نے دولت سے اسلام خریدا ہے۔ اسلام تو زہرا کی مادر کی عنایت ہے۔ اسلام تو زہرا بندہ کنجوس ہے، زندگی ہووے۔ مادر کی عنایت ہے۔ اسلام تو زہرا کی مادر کی عنایت ہے۔ احسان بھلا دینا ملا کی تو عادت ہے۔ بسم اللہ۔ زندگی دراز ہووے۔ استاد جی قصیدہ ٻہوں اچا رکھا نے، لیکن میرا دل نہیں آہدا میں شعر چھوڑ ونڄاں۔ ایسی محبت، ایسی محبت نال سݨا رہے۔ بسم اللہ۔ اڄ مر پوسوں، شعر پڑھسوں۔ شعر پڑھنا ہے۔ بسم اللہ۔ ممبر گواہ، محبت نال سݨا رہے۔ ضرور پڑھنا ہے۔ دربار بخاری شاہ دا۔ اے آپ اٹھائیسی۔ میں بسم اللہ کراں۔ ہݨ ݙیکھو تساں داد کیویں ݙیندے ہو۔ توں پڑھ، بسم اللہ۔ میں مرݨ جیوݨ شرط لائی کھڑا۔ زندگی دراز ہووے، وارث راز۔ حق والوں کا یہ ہرگز دستور نہیں کہتے، میدان میں آ جائے مستور نہیں کہتے۔ زندگی ہووے یار، کیا بات ہے۔ میں بسم اللہ۔ میں بسم اللہ کروں۔ حق والوں کا یہ ہرگز دستور نہیں کہتے، میدان میں آ جائے مستور نہیں کہتے۔ ملا سے کوئی پوچھے یہ کس کی بغارت ہے، ملا سے کوئی پوچھے یہ کس کی شرارت ہے۔ یہ دین محمد سے ایک عام بغاوت ہے۔ نعرہ حیدری۔ جیو، بسم اللہ کرے۔ ماشاءاللہ۔ بڑی محبت نال سݨا رہے۔ کیا بات۔ بڑی عقیدت نال۔ تے تہاݙی محبت کوں ݙیکھ کے مولا گواہ ایسی گنجائش نہیں چھوڑی۔ بسم اللہ، بسم اللہ۔ میں بسم اللہ کراں۔ آخری قصیدہ، اے وی جناب خدیجۃ الکبریٰ دا۔ واہ، واہ، واہ۔ بزرگاں دا لکھا ہویا۔ ݙو شعر فضائل دے، ݙو مصائب دے۔ بسم اللہ کرو، بسم اللہ۔ کیونکہ ٹائم بڑا نازک ہے۔ او ذاکر ذاکر نہیں، جیڑھا ٹائم شناس نہیں۔ ݙو شعر فضیلت دے، ݙو مصیبت دے پڑھ کے میں دعا ݙیساں۔ بسم اللہ، بسم اللہ۔ عظمت سیدہ تے سوہݨی صلوات پڑھو۔ اللہم صل علی میں توں بہتر سمجھݨ والے بیٹھے ہو، سیاݨے لوک بیٹھے ہو، زندگی گزاری بیٹھے ہو، ذکر حسین سݨدے ہیں۔ سارے میں توں بہتر سمجھݨ والے، ڄاݨݨ والے۔ جݙاں نونہہ ساوری حویلی دے اندر آندی ہے نا، سارے جتنے رواج ہن، اے کم از کم عرب دے علاقے نال ملدے ہن۔ واہ، واہ، واہ۔ اے بھی عرب دے علاقے دا رواج ہے۔ نونہہ جݙاں ساوری حویلی دے اندر آوے، ساوری حویلی دا کنڈا مہاڑی نپیندی ہے۔ جگہ زندگی دراز، میں بسم اللہ کراں۔ ساورے جے شعور والے ہوون نا، شعور والے، عزت والے، تاں نونہہ کوں معیار دے مطابق ݙیندن۔ ہݨ میری معظمہ شاہ خدیجۃ الکبریٰ نے آن کے ساوری حویلی دی مہاڑی نپی۔ جناب عمران ٹردے قریب ہن، فرمائے، جو منگ میں عمران ݙیواں۔ جاڳیں یار، جاڳیں۔ میں بسم اللہ کراں۔ او بندہ گنگا جیڑھا انہاں دے ذکر تے نہیں ٻولیندا زندگی۔ کیا بات ہے۔ مولا علی دے منݨ والا، علی دے منݨ والے دے گھر آوے تے ٻولے نہیں، زندگی دراز۔ جو منگ میں عمران ݙیواں۔ واہ، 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 واہ۔ میݙے سائیں ادب دے ساتھ ݙیکھݨا میݙے پاسے نیاز خان۔ زندگی دراز ہووے، لطف ضائع نہیں کرݨا۔ زندگی دراز ہووے۔ بسم اللہ۔ جو منگ میں عمران ݙیواں۔ تیار ہے۔ میݙے سائیں ادب دے ساتھ جھکا کے، چاچا، ساورے ہمیشہ نونہاں کوں معیار دے مطابق ݙیندن۔ ہاں، ہاں۔ چاچا سوچ گھن، میں دنیا دی عام مستور نہیں۔ چاچا میں ملکۃ العرب ہاں۔ عرب وچ کوئی ایسا بندہ نہیں جیڑھا ساہ گھندا ہووے تے میں خدیجہ دا قرضہ نہ ݙیوݨا ہووے۔ ممبر گواہ ہے، علی بادشاہ دے پاک والد ݙیکھ کے، توں ملکۃ العرب ہے تے میں علی جیہاں شہنشاہ دے پیو ہاں۔ جاڳیں یار، جاڳیں۔ جو منگ میں عمران ݙیواں۔ جی جناب عمران نے ڳالھ کیتی، میں جناب دی نذر قصیدہ پیش۔ بادشاہ آہدن اگر توں راضی ہوویں، اگر تیرا دل منے، تو بادشاہ نے جیڑھی ڳالھ کیتی، میں جناب دی نذر قصیدہ پیش۔ بادشاہ پئے فرمائن، خدیجہ تیرا جڳ تے او مرتبہ ہے۔ کیا بات ہے۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، بچڑے جی، میں بسم اللہ کراں۔ خدیجہ تیرا جڳ تے او مرتبہ ہے، خدیجہ تیرا جڳ تے او، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ تھوڑا جیہا معیار ݙیوائے نیاز حسین۔ تیرا جڳ تے او مرتبہ ہے، خدیجہ۔ اڳے تاں ملکۃ العرب ہاویں نا، عرب والے تیݙے مقروض ہن۔ ہے خدیجہ تیرا جڳ تے او مرتبہ ہے۔ توں 11 اماماں دی ماں دی وی ماں ہے۔ زندگیاں بچڑے جی، میں بسم اللہ کراں۔ میں بسم اللہ کراں۔ میں بسم اللہ کراں۔ خدیجہ تیرا جڳ تے او مرتبہ ہے، خدیجہ تیرا جڳ تے او مرتبہ ہے۔ توں 11 اماماں دی ماں دی وی ماں ہے۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ سنی سنی نہیں، او شیعہ شیعہ نہیں۔ جیڑھا اے مصرع پچا ڳیا ممبر حسین دی قسم۔ مالک راضی ہووے، وارث، اگر توں راضی ہوویں، جناب عمران پئے آہدن، اگر توں راضی ہوویں، اگر تیرا پروگرام ہووے، اگر تیرا دل منیندا ہووے، اے جنت لے لے، اے کنڈا نہ پاوے، تے اسمان سارے ہی منہ ݙکھاوے۔ زندگی آ گئی۔ حیدری۔ اگر توں راضی ہوویں تاں، اگر تیرا پروگرام ہووے، اے جنت لے لے، کنڈا نہ پاوے، تے اسمان سارے ہی منہ ݙکھاوے۔ خدیجہ میری ڳالھ جے دل کوں بھاوے، تاں لکھ ݙینداں تیکوں اے عرش اعلیٰ ہے۔ حیدری۔ کیا بات ہے، کیا بات ہے، حیاتی ہو۔ میں بسم اللہ کراں۔ بسم اللہ کراں۔ مستور جئیں حویلی دے اندر آندی نا، شادی ہو کے۔ وارث اوندا حاکم ہوندا ہے۔ اولاد جتنی ہوندی ہے نا، اولاد اوندی حاکم او بی بی ہوندی ہے، ایویں ہے نا، اولاد دی حاکم۔ ہݨ ݙیکھݨا جئیں گھر وچ بی بی آئی ہے، کیسا عزت والا گھر ہے، کیسی اولاد ہے جیندے اتے بی بی حاکم ہے۔ تاں میں بی بی the بارگاہ وچ گزارش کیتی، میں کہ بی بی، اے دنیا توں پہلے تیری اے کہانی، محمد گھر تے کیتی حکمرانی۔ زندگی بچ رہی۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ آہدا پیاں لٹی ڳئی ہے اپݨے دور دی خدیجہ۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ تیرے دھیاں دے پردے ہوون۔ میں لکھ دفعہ، میں لکھ دفعہ آکھاں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ۔ آہدا پیاں لٹی ڳئی ہے، جیندے پہرے دار دا نام غازی ہئی۔ میں بسم بسم اللہ کراں، کیاں دے پردے آوݨے، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ آہدا پیاں لٹی ڳئی ہے، جیندے پردے دا نام عباس ہئی۔ دھیاں دے پردے ہوݨ، علی دیاں دھیاں راضی ہوݨ۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ آہدا پیاں لٹی ڳئی ہے، جیندے پہرے دار دا نام غازی ہئی۔ دھیاں دے پردے ہوݨے، اوں ویلے لٹی ہے، جݙاں غازی توں زین چھٹی ہے۔ منبر گواہ، غازی دے ٹر ونڄݨ توں بعد انہاں کمینیاں دے ݙر لہہ ڳئے۔ کہیں کمینے دی جرات نہیں، عباس دے جیندے خیام دو میلی اکھ ݙیکھے ہا۔ منبر گواہ، میں توں توں گزارش کیتی، غازی دے ٹر ونڄݨ توں بعد علی